الحمد لله رب العالمين الصلاة والسلام على حبيبه سيد المرسلين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما جڑا نبی سائیں تو حاضر ناظر بنے دے زور دا درود شریف پڑھے چھ اونچی اونچی آواز نال میں کو اپنا نوکر سمجھو چا میں کو اپنا نوکر سمجھ دے تساں سردار اے میں نوکر ہاں تساں زور دا درود شریف پڑھو نبی اللہ سلطان راضی تھی وے سبحان الصلوۃ والسلام علیک یا رسول اللہ السلام تو والسلام علیک یا حبیب اللہ اے رات دی جلسے ہونے ترے ترے چار چار پروگرام سفر جگہ را تھکاوٹ یہ جڑے مسجد اندر مال نہیں کو چپ کروا تو خود ہی چپ کر انہیں کو چپ کروا جائے انہیں مالا کو آپ چپ کر ایک بار انہوں نے ہر چاہ دے آنکھو چاہ یا رسول اللہ جے کہ ہاتھ اللہ دی تن تے دتے نبی دے صدقے بلا چاہتے آنکھو چاہ بسم اللہ سی اے نام نبی دا اے نام علی دا اے نام نبی دا اے نام علی دا جڑے جڑے بندے دا ہاں انہیں تو ہے نام نال تھردا پے میرے کٹھے پڑے اے نام نبی دا میرے نال الے سو اللہ تو کرنگ لے سے اے نام نبی دا اے نام علی دا جڑا ستے ہوئے بھاگ جگاوے جڑا ستے ہوئے بھاگ جگاوے جڑا دکھ دردان مٹاوے جڑا مشکل سبحان اللہ اے نام نبی دا اے نام علی دا بے رنگیاں نو رنگ چڑھ جاندے جڑے پاویں عشق دے چولے بے رنگیاں نو رنگ چڑھ جاندے جڑے پاویں عشق دے چولے کوئی غوث قطب کہلاوے کوئی کاظمی بن کے آوے جڑا
بل سنو جب سونا لیا بڑا پریشان ہے تو علی نے چھوڑا گا توجہ ہی پاس کرو میاں میرا اپنا ہی تو میں تیرے نام تے چڑھدا اللہ نا انہیں توجہ کر دے سن سے چرسا سی ابا سائیں 24,000 واری جبریل میرے نبی سائیں کنے آئے 24,000 واری آخو نوکر جو ہا آقا کنے آئے نوکر جو ہا آقا پاک کنے ہے 24,000 واری آئے نبی سہی معراج دی رات چھڑا جبریل کو نہیں تھا رب جلیل کو ڈٹھے جے چھڑا جبریل کو دیکھنا ہوے ہا او تے 24,000 واری پہلے بھی ہے سبحان اللہ سبحان اللہ کتنی ہے اتی کیا بات ایک جملہ دیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر خواب معراج کیتے تو والا جیڑا کت دہا انہاں لوگاں دا میں جو اکھاں راتی رات میں وزیر اعظم بڑھ گیا خواب جیڑا تو کوئی کہنا اکثر گال خواب دی ہے اللہ دی عزت دی قسم ہے قرآن وچ 30 سپارے وچ آپ کو خواب علی آیا تو ہی کہنی پورے 30 سپارے وچ کہ بھائی کوئی دکھا دے وے کہ آیت کوئی خواب علی ہوے خواب علی نہیں بلکہ اللہ کھن گے خدا ہی لا مدینے والا مصطفی سبحان اللہ سبحان سبحان اللہ خواب علی کوئی آیت قرآن وچ کہنی خواب وچ نہیں بلکہ میں اے وی اپنے بزرگ علماء کنو پڑھے تے سنیے حضور کو 34 معراج تھے سبحان اللہ سبحان اللہ یا تو میں کن یہ مدرسے دا طالب علم سمجھتے نہیں بولے دے یا روز مل دے ہیں تو نہیں بولے دے یا کوئی گال نہیں ایک باری ہاتھ چاہتے سبحان اللہ اچھا کو اپنے سونے نبی کے نام تھے سبحان اللہ آواز گھاتے حالی آواز اچھی کرو چاہتے سبحان اللہ میں معراج پاک کو واپسی دیا دوں گالی معراج پاک کو واپسی دیا دوں گالی استاد آفید غلام حسن سے بھی تھا دو آکھے منو جلدی کرو جا تقریر دا وقت بڑا تھوڑا ہے میں گھڑی دیکھتے شروع کیتے اللہ واسطے پوری توجہ فرمے سو ساؤنڈ والے کو اللہ رنگ لاوے انہاں چینل والے میرے اپنے جی نئے کو رنگ لاوے حضرات محترم حضرت سیدنا صدیق اکبر پاک دی گال میرے استاد محترم علامہ مفتی سراج احمد صاحب سیدی کرے دے بیٹھے ہیں میں بھی ایک گال ملاواں چاہ سیدنا صدیق اکبر پاک تے حضرت عمر پاک دی کئی گال تو اکھو محبت دا جھگڑا تھے شکر رنچی تھئی ہے حضرت ابو بکر صدیق عمر پاک کنے معافی منگن آئے معافی منگنا ہے عمر میں صدیق اکبر کو معافی چاہے میں صدیق کو معافی چاہے انہیں توجہ کرو میں صدیق کو معافی چاہے حضرت عمر پاک میں کو یاد ہے پچھلے جلسے تے بھی میں صحابہ دی شان پڑھی سبحان اللہ حضرت جناب عمر پاک حضرت جناب عمر پاک فرمائے میں معاف نہیں کریں گا حضرت صدیق اکبر پاک وقت فرمائے میں کو معافی دے حضرت عمر پاک فرمائے میں معاف نہیں کریں گا تریجی دفعہ صدیق اکبر آج کیتے اے عمر میرے کنے کر کوئی غلطی تھئیے تو میں معافی مانگدا حضرت عمر معاف نہیں کیتا سجدنا صدیق اکبر پاک چلے گئے گھر والے پاسے حضرت عمر اپنے آپ کو بیٹھیا دل اے عمر جے معاف کر دے ہاں معاف کر دے ہاں کوئی
فرق تنی بندا اکھ منٹ پنج چار گزرے حضرت عمر صدیق اکبر دے گھر دے پاس تر سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ خطیب پاکستان علامہ قاری عبدالغفار سیدی صاحب حدیث پاک کے چمدے جڑا ایمان والا ہے او ترے دی کم اُتے الا بول بند نہیں رکھدا سبحان اللہ جڑا مومن ہے جڑا ایمان والا ہے او ترے دی کم پہلے پہلے اکھو بلواون شروع کر دے دے ایمان والا بندہ رسدا نہیں اکھو سچے دے نال ابو بکر صدیق آلے پاسے عمر سی تر پن دروازہ کھڑکائے نے پوچھنے صدیق اکبر ہن اندرو جواب اے او میٹھے مدنی دو روندے ہوئے روانہ تھے سیدنا صدیق اکبر دیکھروں جواب اے جند جی نے عمر پاک سے صدیق اکبر روندے روندے حضور دی بارگاہ چلے گئے سب بھی اب کوئی پتہ نہیں سجدنا عمر پاک نے جلدی قدم چاتے اگر ہی کہیں حاضر بیٹھے میرا جو نبی پاک جلسے دے اکو حضور مسلح دے بیٹھے گردن مبارک چکیے اکھی مبارک تلے حضرت ابو بکر صدی مسلح آلے پاسے رخ کرتے اتحیاتی صورت بیٹھے اتحیاتی صورت زر و قطار بیٹھے رونن دے فرمے دے بیٹھن یا رسول اللہ بے کو عمر معافی نہیں دے گا یا رسول اللہ اے رومن والے بزرگو میں تیرا پتر لالا نوکرم جملے تے تھار نکل ویسے تیری اگر توجہ دی تو گاؤں میں چلے نن میں عمر معافی نہیں دینا اتنی دیر چ حضرت عمر پاک پہنچ گئے جڑے کرسیاں تے بیٹھو جڑے کمرے چ بیٹھو جڑے جتھاں جتھاں بیٹھو یہ لفظ تے توجہ کرائے جناب عمر پاک آکھے السلام علیکم نبی سی والیکم سلام آکھے پر عمر تو بٹھا کہنی ابو بکر صدیق وعلیکم سلام آکھے پر عمر تو دکھا کہنی عمر اتحیات اچھ بیٹھن جلے سیدنا عمر پاکا کے سونا نہ ابو بکر بلیں دے نہ تسان علیں دے میں تارے دارتے آیا سونا علاو تسی حضور اتو تے جو دکھے میرے نبی دی رو رو تے داڑھی مبارک پسی ہوئے سبحان اللہ سبحان اللہ غلام عباس سید عباس سید ریش مبارک میرے نبی سید دی تر ہائی روندے روندے تر ہائی سرکار فرمائے عمر او چڑھ تو تلوار چاہتے میری خاطر جدا تو دشمن ہاں میں میری خاطر آندا پیاں میں نعوذ باللہ میں تو قتل کرن واسطے آندا پیاں میں او ویلا یاد کر جدا پوری قوم تیری میری دشمن نہیں آکو ہوں میں لے ہی ہو صدیق پر آنے دا سبحان اللہ سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیر
زند جان فدا کر سرکار نو موڈیاں تے صدیق نے جایا سی سرکار نو موڈیاں تے صدیق نے جایا سی اس یار نے یاری دا حق خوب نبھایا سی اس یار صرف تو سنا کریے کیوں نہ ایس جڑے چھڑتے بیٹھو سبحان اللہ سبحان اللہ اچھا میں کرسی والے ہاتھ چاہوں اچھا میرے سرداروں میرے سرداروں صدیق اکبر کا کمی سمجھتے سبحان اللہ دے حضور آپ کو سبحان اللہ اب سونا لیا اللہ رنگ لاوی آمین جتنی بہت دل دیکھو علماء حضور فرمائے اللہ دی قسم چاہتے ہیں دوے کاکا میرا کعبے والے پاسے روکے جلے واقعہ میں پڑھے میں روندا رہی ہاں اے چڑا تو سنی وے رونے میں خطیبا تے میں روندا رہی ہاں اور اتنی رونا تے میرے عالم پوچھے بابا جی کہ کیا گل ہے میں کہ صدیق اکبر دا شان پڑھتے روندا رہتا ہاں صدیق حضوری میں تھے داڑھی مبارک داڑھی مبارک سرکار دی ریش مبارک سر رہے آ فرمایا عمر عمر تو صدیق اکبر کو میری وجہ کرتے معاف کیوں نہیں کیتا سبحان اللہ سبحان اللہ میری وجہ کرتے صدیق کو معاف کیوں نہیں کیتا عرض کرن یا رسول اللہ میں معاف کیتا سنیا میں معاف کیتا میں معاف کیتا ہن حاجی غلام یاسین صاحب آپ توجہ نبھائے الحاج حاجی غلام یاسین سمر سے اللہ تک کو رنگ لاوے چودھری محمد فیاض سیدی سے اللہ تک کو رنگ لاوے اور اللہ میرے پاک نبی کنے اے تو غلام ہے ادیا کا کوئی صدیق دی گال تو سنا وا کوئی صدیق دا مقام تو دسا وا اور میرے دا کیندے ہاتھ نہیں چل دے اے چل سے تو کیویں رنگ لگ دے چل سا کتنی اونچا ہوے دے آپ نے فرمایا اوے پوچھنا لے آ جے ابو بکر صدیق دے بارے پوچھدی سن حضرت عمر ابو بکر صدیق دے نیکے وچوں اک نیکی سبحان اللہ سبحان اللہ عمر دراز کتنی حیاتی کیا بات کیا بات ہے کیا بات دال اتنی بڑی ہے دال اتنی بڑی ہے سبحان اللہ اتنی بڑا نہیں میرا تھا نبی سے فرمائے حضرت عمر میرے ابو بکر صدیق دے نیکی ہمیں چوہے تو نیکی ہے سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ سبحان اللہ نیکے وچوں ایک نیکی ہے میرے صدیق دے نیکے وچوں حضرت عمر ہیت نیکی ہے اے رب العالم یہ غلطی قسم ہے آکھو اے دا صدیق ہے اکبر دا اے مقام ہے جو عمر صدیق دے نیکے وچوں نیکی ہے میں کو آکھن دیو عثمان بھی صدیق اکبر دے نیکے وچوں ہے سبحان اللہ میں کتا ہوں یہ محسوس تھی نہ پہ جب پوری جماعت خوش ہے اگر خوش ہے تو سبحان اللہ خوش کی سے اونچا ایک جملہ بھی فریدی سعیدی مہروی سنو نبی سے معراج تو واپس ملے نہ زہرا دی گال کیتی ہے نہ علی دی گال کیتی ہے اگر اتھی بیٹھے ہو نہ نبی سے کئی بہ دی گال کیتی ہے واپسی تے جڑی گال کیتی ہے حضور نے صحابہ دی کیتی ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عمر دراز عمر دراز عمر دراز آکھو تو سناوا چا سبحان اللہ آکھو تو سناوا چا جڑا جڑا گالی صحابہ دے کیتن واپسی تے اوے میں سنوے دا پیا تو سدرا شیخ تے کچ باجی تے پڑھائے سبحان اللہ حضور فرمایا عمر جی آقا عمر جی آقا میں نے ودا پیا اے میں سیر کرے لگدا جنت دا جتھے نہیں ایک محل تے تیرا نام لکھا کھڑا عمر عمر اندرو ایک سونی صورت والی بی بی وی بیٹھی ائی بل تیری غیرت دی وجہ کر تے میں اندر کنی گیا سبحان اللہ کیا بات کیا بات سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ
عمر تیری غیرت دی وجہ کرتے تیری ہن سنو عمر پاک کی حالت کیا پڑی ہے حضور کے تیری غیرت دی وجہ کرتے جو تین مہینے سے بغیر اجازت دے شوہر دی اجازت دے بغیر اندر نہیں بننا چاہیے تین مہینے بڑھا ہے میں تو یاد آ گئی ہے جو میں بغیر اجازت دے کی میں بنیا حضرت عمر زمین تے ڈٹھے روتے دے نا کا جڑا کچھ میں تو ملے تے قدم دے سکتے سبحان اللہ سبحان اللہ بے شک جے بنے ہا پیا سونا اللہ تعالیٰ رومن قبول کرے بزرگو انہیں عمر سے ہاتھ جوڑے آقا ونیو ہاں پہ چلو انہور کو ملے ہو ہاں سیر سے ہاتھ رکھیا ہویا فرما عمر کہیں بھی کیا اجازت دے بغیر کیا میں کہنی امت کو سمجھے گا پیا جو اجازت دے بغیر کہیں نہیں گھر سبحان اللہ یار اللہ یا رسول اللہ رجبی شریف دے جلسے والے زندہ باد اے مجمع رومن والا زندہ باد زندہ باد جملہ سنو اور میں نے بلال اور اے میرا دے باد دے گالین صحابہ دے صحابہ سبحان اللہ بلال اور حضرت بلال اور آگے آپ کیڑی نیکی کرے نہیں کیڑی عبادت کرے نہیں میں تیرے ٹرن کا کس کار نہیں سنے جڑا ہوں نہ بولے سے میں کبھی تک کچھ نہیں آیا یہ محنت کرے گا جو اللہ کرے وہ میرے نال آج بولے جو آج سدا بھی نہ نہیں ہے سدا بھی اللہ کھوٹ رہا سکے آمین آمین سبحان اللہ سبحان اللہ کیا کرے نہیں تیرے ٹرن کا کھسکار میں سنی نہیں اپنے نال نال اپنے اگو اگو ادے آقا تساں ایک نہیں فرمایا جڑا وضو کرتے ہر وضو نال دو رکعت نماز تحیت الوضو پڑھ سے سونے تساں فرمایا اللہ کو رنگ لے سے جڑن دا تیرا فرمان سنے وی اج تک نہ نفلی چکے سبحان اللہ جڑن دا تیرا فرمان سنے وی اج تک نفلی کہنی چکا درود کہنی چکا سلام کہنی چکا حضور فرما مبارک ہو بلال پاک کرش کرن آقا جڑا کچھ تساں سنے اے تک تہاڈے قدماں دی برکت پنج ٹائم نماز پڑھو ہاتھ چا چا جڑا نمازی ہے ہاتھ چا پنج ٹائم نماز پڑھو شرا برہمان جسے پوچھ شر سبحان اللہ سبحان اللہ
سبحان اللہ میں سکے کیوں میں حضور دے واپسی دے گالی کھڑا کرنا ہوں جو صحابہ پاک کو کیویں کیویں سجنے کیویں پیار فرمائے نے حضور نے فرمایا بلال یار تو اگو دا ٹوٹا ہمیں چلو کچھ ایویا دن جتی دا کھسکار تے میں لفظ آدھا جو تیرے ترن دا کھسکار سبحان اللہ تیرے ترن دا کھسکار ہن میرے نال ذرا ایویں ہاں نال ہاں ملو ہاں جڑے نبی دے نوکر دا اتنی وڈا کمال ہے اللہ صدقے سبحان اللہ تاری مرضی تاری مرضی نہ او جڑے جڑے نوکر دا اے کمال ہے تو خود آقا دا کتنی اچھا نبی سیدہ ایک مقتدی ہے جڑا نام حضرت عیسیٰ علیہ السلام سبحان اللہ حوصلے نال ذرا میرے نال ہے کیا نام ہے عیسیٰ علیہ السلام اچھا آپ سچ بیٹھو آج ہی مدر سچ اللہ دے گھر سچ بلائے حضرت عیسیٰ علیہ السلام مردے زندہ کی دنیا کہنا ہاتھ چاہو کی دن ہے اے امام ہے یا مقتدی ہے بچے دا مقتدی ہی مردے زندہ کرے سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے عمر بن عاص کدری ہی آتی ہے بدر جملہ سے اچھا چلو ایک گال میں تو ہنے ذہن چاہیے اے علماء وچ میں کو نوکر سمجھ سے دعا لے سن لیکن تو نے ہاں ٹھر سے جڑے مدرسے وچ سیدنا مہر علی پڑھتے ہیں او مدرسے دے مدرس جان دے جڑے مدرسے وچ سیدنا مہر علی پڑھتے ہیں آکھو مدرسے دا مالک محتم مہر پیر سیار سبحان اللہ کیا بات ہے سبحان اللہ پیر سیال لاجپال انہیں حدیث پاک مہر علی کو پڑھے دے بیٹھن سبق بیٹھے دے تکڑے تھی دے سنا ہے مہر علی کو سبق بیٹھے دے او سیالن او گیلانی سید آکو گیلانی سید پر دے پڑھنا یا دے پیر سیال سبحان اللہ سبق لینے تھوڑی جن دیر بعد یعنی حدیث پاک کا درس ختم تھے سبق پڑھا گی دینے ایک میں سونی سورت اللہ ایمیں سونی سورت اللہ تو جو پوری ہوئے سونی سورت اللہ جوان آئے آپ اٹھی تے ملے پیار کیتنے جڑے وہ چلا گئے آپ نے فرمایا میرے علی وہ سارے دوستوں کو آخ سے کیا آخان فرمایا جے کو میں ملتا پیا ہوں نہ تو کی بات ہے اے خضر علیہ السلام سبحان اللہ اے خضر علیہ السلام ہاں چاہے ملنا ہوئے او بوہے تنو نکلتا پہ خضر چاہے ملنا ہوئے بھاجتے خضر تمہیں لگنو سارے گن پر مہر علی نہیں گیا سارے گن پر مہر علی نہیں گیا آپ نے فرمایا ہے پتر مہر علی تو کیوں نہیں گیا آدھے سونا اندھے پچھو کیا کرنا ہوں ہندی غلامی نہ کرا چکو مہر علی تو اندھے ملنا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیر نعرہ حیدری شان مصطفیٰ شان اولیاء آج وقت یہ دوگالی صحابہ دی شانیاں دوگالی اولیاء دی شانیاں آخری جملے میں ایک واقعہ پڑھنا اے سٹیج کروں رکھتے آخری بندے تک ہاں ٹھرسی اسا نہ نفرت آلے نہ مندے آلے نہ کہیں دے خلاف بولوں نہ اچا چکا لوں اسا امان آلے لوگ سارے مرشدی امان آلے سبحان اللہ حضرت سیدنا پیر پٹھان خواجہ اللہ بخش سوسوی میرے بھینی میرے ماما دھیاں سوسو پیر پٹھان خواجہ اللہ بخش سوسوی ایک بازار چو گزرن ایک مارکیٹ چو گزرن ایک گلی چو گزرن آکو ایک کراڑ دا پتر اٹھی کھڑے ایویں ہاتھ بکتے آتے بھلیاں کو بھلی لاج اللہ اللہ
تسلیم بخشے علامہ محمد میں دلیا کو علی نا آپ نے غلام کو کہو خلیفہ میں کون ہے سے پتر تک کراڑی لایا پیو کراڑے سہی دادا کراڑ ہس چتی پشتی کراڑے آپ فرمایا اوئے چاوے دعا دے ہاتھ چاو پہلوان سنی دعا دے ہاتھ چاو جڑا میری قدر واسطے اٹھے اللہ ایک محمد دے کلمے دی توفیق دے سبحان اللہ سبحان اللہ دوترے بندے نہیں بولے دے ہن تساں دعا منگو اللہ نے کو سبحان اللہ اللہ ون دی توفیق دے آمین آمین سبحان اللہ پیر پٹھان حافظ خواجہ اللہ بخش تانسوی چلے گئے رحمت اللہ علیہ اللہ کا سنا اللہ کی عزت کی قسم ہے آپ فجر کوویں نا کراڑ دا پتر اٹھی کھڑدا سویر کوویں نا اٹھی کھڑدا نماز تے آویں نا اٹھی کھڑدا کہیں میلاد تے ونے نا اٹھی کھڑدا معراج والے پاسے ونے اٹھی کھڑدا ادا بھلیاں کو بھلی لاج سبحان اللہ بھلیاں کو بھلی لاج حاجی غلام یاسین بابا صاحب ترے ترے چار چار جل سے میں پڑھے گلا میرا تھکا دے سبحان اللہ کئی کئی نہیں بولے گی کہ سارا امتحان گرنا دو اگر ساتو کری سننا ہوئے نا ایک جڑ میرے کٹھے بیٹھے دلوں پہ سندھ دلوں پہ پنجاب پتا لگے سی وہ جڑا تھوڑے مدرسے چ پڑھتے گیا پورے پاکستان میں چاہتا پڑھ گیا سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر ذرا توجہ کرائے پیر پٹھان خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ تعالی علیہ فرمانے دعا تک کیتیم قبول ہوں کرنی جنن کرے مالک آپ وقت چلے گئے ایک جاڑے آئیں دکان بند معلوم تھیندا کل کنی کھلی پرسو کنی کھلی ایویں معلوم تھیندا آپ نے پوچھو اے جڑا اٹھی تے میں کو ہاتھ باتے ادا نا بھلے اپ بھلی لاج او کہے گے سہی مر گئے یا مرن والا ہوسے مر گئے یا مرن والا ہوسے اساں دے گھر دے بارو لکڑی نچھے گھیو کٹھا تھیندا رکھے تیل کٹھا کرتے یا پھان لے سن یا لار اتی ہو سن آپ قدم تیز چاہ دے اندھے گھارا لے پاسے گن آدھر یا رسول اللہ اندھی چند ناری کے لے جائے دکھ دے رہا دلوانا پڑا سبحان اللہ سبحان اللہ مدرہ وہ چٹیاں داڑی والے جنہ کو پتہ ہے روندے بچ اے میں کو دعا دیو آئے توڑا پتروں توڑا والوں بزرگوں جڑے ہنس باندھی پئی ہوئے جڑی دعا کو قبول صبح میرے پیر خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ پہنچے بارو تالائے لوگ کٹھے السلام علیکم انہیں اپنی بولی جواب دیتے مسلمانوں نے پیر خیر ہوئی کیوں نہیں ابا دروازہ کھولو جڑا میرا ادب کرے رہا نا میں حکم ملنے حکم سارے آکھے کو او مردا پہ مر ونجے نال کھڑ رہی سنبھال سو فرما کہنا ذرا کنڈا کھولو تالا کھولو جڑا اج دی محفل کو سن رہے سنے تالا کھول کے آپ جو اندر کے پتن ہن کیندی دھاڑ نکلے کیندی اکھی دی چوہن جاوے ایویں آلی اکھی وچ دیکھن دی طاقت ہس آتے وچے تے جیویں لے تئی ذرا چندی سبحان اللہ نیگر روندے بچن میں انہیں تو اپنی جان قربان کرا جڑے روندے بچن خواجہ اللہ بخش فرمائے اے رونا تیرا ید درست ید آ گیا جلدی کرو اے میرے نبی دا کلمہ پڑھ سڑن کر بچ میں سے سبحان اللہ سبحان اللہ نبی سید کلمہ پڑھ سڑن کن بچ ویسے ادے لا الہ الا اللہ علی دے
محمد الرسول اللہ بڑے روح پرواز کر گئے ہوں پتہ نہیں یہ کہڑا ہاتھ چلے تیج ملے تے ہاتھ سارے چوائے آپ نے اندے اکھی تے ہاتھ دیتے سبحان اللہ سبحان اللہ آپ نے اندے اکھی تے ہاتھ دیتے اے پورے مجمع کو دکھا اے پورے مجمع کو دکھا اکھی تے ہاتھ دیتے ہاتھ جوڑن پیر جوڑن انگوٹھے بدھن تھوڑی بدھیے بد تے تر پن ہوں تکڑے تھوا ہے سارے اٹھی تے دس رہے ہو ول بھی گھٹ اٹھنا نہیں ہاتھ چاوڑن پیر پٹھان مار فرمانے میں کلمہ پڑھائی لینا جے پھار لگ وجے تو تو آ جا جے بچ وجے تو میرے زور لاؤ تسا زور لاؤ ایک بھا نہیں لگنی میں کلمہ پڑھائی وینا جے سڑ ونجے تا توارا جے بچ ونجے تا سارا سر پیر پٹھان دے تیرے تے پوچھا ہے آکوں نے ڈبل لکنی ڈبل لکنی کیوں ڈبل اتے تلے لکنی آتے چو مسلمان کس میں نے آکوں منگو تینے نہیں لگنی اللہ سبحان اللہ اچھا سنو وہ جڑے جڑے اچھ نال پیار کرے لو آکو اچھے تھی وہ سبحان اللہ ذرا اچھا لا اچھا سبحان اللہ سبحان اللہ نوکر پیر پٹھان آخ تے چلے تھی جڑے آپ دے رہتے ہیں اور یہ جملے غور نال سن دے رہتے ہیں فرمانے لنگر پکواؤ جنازے کا انتظام کرو پانی بھرو گرم کرو غسل دینے ایک دینے یہ لنگر کے واسطے یہ انتظام یہ تمبو یہ تٹیاں کے واسطے فرماؤ جڑا اٹھی تے کھڑا نا آدا بھلے بھلے لاج وہ لاج تے نبھایا سبحان اللہ سبحان اللہ جڑا دا بھلی کو بھلی لاج میں وہ لاج نبھایا لیکن ہوں میرا حق بڑھتے میں کمی بڑھتے سیرا پڑا تسا سردار بڑھتے سبحان اللہ کو مدنی دا معراج منا چاہتا روے سے ہاتھ جاتے جھنڈا بڑھا دے ہلا دے مدنی دا معراج منا چاہتا روے سے بس کرنا لہم لیکن ایک جملہ یہ جا دیتی ونیا جو ولدے سال ستاوی دے چکتا ترے دلوں تو کہنا نہ سے میاں کوڑ کیا ہے تے سچ کیا ہے سبحان اللہ سبحان اللہ کوڑ کیا ہے تے سچ کیا ہے کون میں پڑھ دا سا اچھا ہے یہ جوان کی فرمائش یہ جوان کی فرمائش یہ بھی پڑھا چاہ یہ نہ آ کے رات نہیں تھوڑی خدمت کرے گا میری ہٹ گال نہیں بنی
اللہ اکبر اللہ اکبر اللہ
کیا بات بس میں پرچہ کروا دیتے میں ٹھکوا دیتے میں چھڑوا دیتے اوے میں بند کر جڑے میں کرن خاتمہ خراب تھی اللہ اللہ سب تو بڑا سچ کیا ہے سب تو بڑا سچ سب تو بڑا سچ ہے موت بے شک موت سب تو بڑا سچ موت ہے بریلوی آدن مرنے دیوبندی آدن مرنے شیعہ آدن مرنے اہل حدیث آدن مرنے وجڑے ویلے ہے ہی مرنا ملا کر کہیں بہت خوب عارضی سب کچھ تے کو نہ دتے سب کچھ عارضی ملکیت تیرے کنے عارضی رانا تے نہیں کہنی رانا میں بھی کہنی اوے عارضی چھیدا کو چھوڑ سب کچھ یا نبی نے میلاد تے قربان کر یا محمد دے میراج تے سبحان اللہ سبحان اللہ چودھری فیاض سیدی صاحب اے جملہ خواجہ غلام قطب الدین فریدی دا ہے اے جملہ خواجہ غلام قطب الدین فریدی گڑی اختیار خان والے انہاں ایک جملہ پڑھے تسا حق چاہ تے سبحان اللہ سنو میں سنو یہ کہنا سنے سا جب تک اج دے جلسے دا سب تو اونچا سبحان اللہ نہ سنے سبحان اللہ جڑا اونچا بولے مدینے دا پہلا نمبر جڑا اونچا بولے آمین عمرِ نبی کا دور ہے معراج والا گھوڑ تو اللہ تعالیٰ فرمانے حق چاہ میرا کو جو سکتا آمین سبحان اللہ سبحان اللہ میرے کو اللہ نہ کرے دکھا جملہ نے اللہ نہ کرے اللہ نہ کرے ایک واری بابا فرید چینل والے میرے سے دعا کری میرے نیک بالے نیک نوجوان ہیں یہ جملے تے غور علماء غور کرے سن سبق سنے دا پیاؤں تو سن غور کرے سو مٹھی گال سنے دا پیاؤں اتے جڑے عمل نہیں کرے دے ایک کوڑی گال سنے دا پیاؤں سنو اللہ نہ کرے کوئی بندہ نہر اچ نہ نکلے نہر اچ جب تک جیندہ رہ دے جب تک جیندہ رہ دے حوصلہ جب تک جیندہ رہ دے بڑھتا رہ دے کہنی آلے توجہ جلے توجہ دیکھیں میں پتہ جب تک جیندہ رہن دے اوہ اڑدہ رہن دے چودھری سے پورے سمجھا میں توڑے مدر سے دھا پڑھا ہوں میں توڑے ہی مدر سے دھا پڑھا جیرے مدر سے دھی راتنی خدمت کرن الحاج غلام یاسین سمر سے جناب حاجی چودھری فیاض احمد سیدی والدہ میں رہے رشتہ بھی ہے جو سمدین پاک کٹھے آسے ہیں سبحان اللہ تو سمدین منو آپ جاؤ تو سمدین منو آمین سارے منو آمین اے مدین دی ملاقات قبر تک بھی بھلو لی اے مدین دی ملاقات مسجد نبوی کٹھے بہتے نماز پڑھر کی آمدت نہیں ہوئی سبحان اللہ سبحان اللہ آپ نال ہن آپ نال ہن سال چ دو واری وینن آپ نال ہن پر میں جملے دا استقبال کروے سا تھوڑے کم اتنی اونچا میں پنجاب ونیا پنجاب ونیا اشتہار چ لکھوے ناول شریف میں سندھ ونیا اشتہار چ عبدالغفار سیدی اور شریف عبدالغفار سیدی پتہ اونچ شریف کیوں لکھوے نا جناب اونچ شریف لکھیا ہوا ہے لوگ ہی قدر کریں ہائے ہائے نہ بولے تو میں کیا کھاؤں اوے لوگ پنجاب دے اندر اگر جڑے چکوال گیا میں چکوال پٹی کنو ہوں اونچ شریف جو لکھا کھڑا بندہ میرا ہاتھ پیا چمے ادو یارو تھوں ہی جتھا چلا لے تو صحیح رہ سبحان اللہ سبحان اللہ اللہ پیر خاص جدن بندہ اللہ نہ کرے نہر چن پوے دریا اچ محنت محنت کی تم سائیاں تم سنتے دماغ اچ رکھیں جو پوجے سا او چلے جلسے تے جڑے ویلے مر ویندے
میری کشتی ہے سکھ نال گواہ ہی نہ اتھا میرے نال اے ماہ چوڑی کھڑا اٹھا وہ بندہ ہاتھ چاہتے گوئے